kulan wacan oo wanaagsan idin lahaan tiin bay khiyaarta hawada nagala xidhiidha email kasta oo dunida ka joogtaan wa mar kale iyo xubinteena faaqidaada waxaan daawadayaal barnaamijkeena aan dirada ku saari doonaa xaaladda cakiran ee ka taagan dalkaasi Ethiopia qodobada aad ku maqli doontaan waxa ka mid ah ra'iisul wasaaraha dalka Ethiopia Dr. Abiy Ahmed ayaa waxa uu sheegay in dalka Ethiopia gabi ahaanba lagu soo duulay dalka Ethiopia uu qarka u saaran yahay gabi ahaanba inuu burburo hadaba xaaladan oo kaga hadlay shirki aadama ayaynu daawad iyo xog ballaaran idin ka haynaa waxa kale oo dagaal xoogan uu ka socdaa deegaanka amxaarada toddoba jiho ayay sheegtay dawladdu inay duqeymo xoogan ka wado iyadoo la tilmaamayo in xoogaga faana gabi ahaanba ay qabsadeen wadadii weyneed ee isku xiran jirtay magaalada Baxardaar iyo caasimadda dalkaasi Ethiopia ay sheegeen maalmaha fuudan ugu soo haya inay ka quraacan doonaan gabi ahaanba caasimadda dalkaasi Ethiopia lana wareegi doonaan xukunka dalkaasi Ethiopia waa sidee hadalka u dhigeen idmaad oo far badan oo Eritrean ayaa waxa ay la wareegeen gabi ahaanba waqooyiga dalkaasi Ethiopia gaar ahaan deegaanka Tigray iyagoo makarafoono dadka shacabka kula hadlay ayay sheegeen dadka inay isdajiyaan ayna ku sugan yihiin dhul amaan ah oo ka tirsan aan ilaahay dalkaasi Eritrea qoomiyadda Tigray ayaa wali ka jawaabin waxana la tilmaamayaa in Tigray iyo iyagu ay wada hadalada dhawaanba u socdeen kuwaasi oo ay ku doonayaan inay hal dal ku noqdaan xaaladan ayaan la saadaalin karin jahada uu qabsaday dalka Ethiopia maadaama uu burbur uu qarka saaran yahay dagaal xoogan ay ka socdaan waqooyiga dalkaasi Ethiopia hadaba wararka ka soo jijeeyay daawadayaal weyn ku qaada dhigi doona xilli saraakiil sarsare oo 12 oo uu hoggaaminayo Burhan Juma ay u boqoleen dalkaasi Jaina wulina aan lahaynin jaad iyo cidib meel ay dhigeen taasi oo la tilmaamayo in ay qaarkood ka baxsan doonaan gabi ahaanba dalkaasi aan idhaahday Ethiopia waxaa kaloo daawadayaal barnaamijkeena aad ku maqli doontaan xaaladda ka soo cusboonaatay magaalada Wardheer ee gobolka Doolo dhimashada oo gaaraysa ilaa iyo 6 ruux meesha guud ahaanba labada beelood ee walaalaha ay marayso 6 iyo 20 ruux oo dhimasho ah waa tan iyo markii ay bilaabatay shaqada ka taagan labada beelood ee ka aloosan aan idhaahday gobolkaasi Doolo hadaba 6 ruux ee dhintay iyo weliba qaabka ay wuxuu socdaan ayaynu daawadayaal sidoo kale warbixin faahfaahsan idin ka hayna barnaamijka waxay la faaqidi doonaa saaxiibka Dr. Shido asagoo inta badan indhaha ku haya xaaladaha iyo isbeddelada ka socda dalkaasi Ethiopia iyo guud ahaanba aan idhaahday dalka Soomaaliya barnaamijkaasi uu share garay saaxiibadiina la wadaaga haduu rabbi masiihu meel fog u gaaro ee Dr. Shido ee soo dhawow ee barnaamijkeenu waa uu dheer yahay bal markii hore xog baan horta dadka uga haya gobolka Doolo qaabkii wax u dhaceen iyo arintaasi laakiin bal hal iyo laba inu ku horeynayna faana iyo meelihii ay wax marahayaan horta aad iyo aad baad mahadsantahay ee Colonel Frob Gudow ee xaaladdu ee maaratay ee farax ayay ka baxday ee ay dhaaftay geeska qaba ayay maraysa gabi ahaan hubanti la'aan ayuu galay ee gobolka Axmaarada iyadoo la dhihi karo gobolkaasi gabi ahaanba gacanta dawladda uu ka baxay waxaana u gacan galay xogagan hubaysan iska caabinta ee Axmaarada ee dagaal aad u qaran horta ayaa maalintii ugu dambeeyay socday marba markii ka dambeysa ee dagaaladu deegaan hor leh ayay ku fidayeen oo inaguna waan tabineen warbaahinta dalka Ethiopia ee caalamka si weyn ayay gabi ahaan u qaadaa dhigaysay waxa soconaya iyo nimankan ee jamhaduhu hormarada ay ka sameynayaan dagaalka qaran ay kula jiraan ciidanka dawladda Ethiopia ee hore waxaan ugu sooneen inay qabsadeen Matama Sheed iyo deegaan hor leh maalinkii faana dhulkaasi qabsatay guul ogama horeyn maalinkii dhulka qabsatay waxaa soo galay kumanaan ciidamo oo faanada ah oo ku xayiraade aan dhaho ama lagu tababaray oo meel laga soo geliyay ala dalka Suudaan oo Suudaanta ku sugnaa ayaa gudaha soo galay dalka Ethiopia maalinkaas ayay faana guuleysatay maalinka ayay furantay wadada halganku maalinkaas ay furantay baa la dhigay karaa maalinkaas ay halgamayaashi gudaha ka dagaalamayay ee dagaalka kaligood ku ahaa iyo xoroobeen ama ay niyad sami helaan inay helaan yacni waxay heleen dekad qallalan oo waxna kala soo karaan dekad qallalan oo waxna kala soo dayi karaan dagaalyahanno u cil qabay inay mar un gaaraan halkaana fursad waxay u helaan ay furinta ku yimaadaan ku dagaalamaan maalinka markay dhacday kadib ciidanka dawladdu way horum waayeen babaash haddana waxay la kulmeen ciidanka dawladdu hubkoodii hub ka tayabadan ka casrisan yaa lagu la dagaalamay ciidanka dawladdu maalinkaas dhabarka ayay jeedeen waxaan xusuustaa maalinkii la qabsaday ee Matama iyo dhulkaasi hal maalin kadib waxa la wareegay ee magaaladii strategic head airport international ka lahayd saldhigga military ugu weyn ku yaalay ee lalibela la wareegay lalibela markii la qabsaday dawladdu way ku dhicweyday inay dib u qabsato sheedna way ku dhicweyday matamana way ku dhicweyday waxaa la go'doomiyay dheesiba harraha laga maray dheesiba hadana la galay
عندك دولة دوا كبحة ولي على قرية عندك دولة دوا كبحة جدكي ويناي سكوح لي ولي يا يدزي أيال اللي جوي ولا سكو جل سكو قربان وين حالات وحين نقطة بركة ملة أيال نقطة أنت عصرا دولة دي تو بيدقالك بيكوجرت عندك دولة دوا يدقالمين قيل أنت يا مكرفونك يا أبي كل كمون ولي حال مع المون كبح ساعد مون أبي كل كبح أنت عصرا كل كوجر أبي أحمد إنه حالك قيمة يو هذا حالات وعكرها تفضل كسر عرر لا سوتو تاي ماشاء الله سوت جاري وعمل تاريخ تو بيكوحسن تسالهن ليسي تاريخ تو بيكوحسن تاريخ تو بيكوحسن ده مال اسمه مالك بيكوخد بدأ يدسي سوى الجمع هذا وقولي تو بيك قبل عم تكره تسوق بصدي حلك عسيم مريا مجلس حيل مريا مقلي ويتستادونك تلك وكبح هذا هو ليسي مجلس مريا نك أنا ليسي ولا جسوا تكي ولي ما لحقك بموجنايا ليسي ولا جسوا تكي ليسي ما خير جرت أتسوى لا بقول كيلومتر أيوة جدا كير بعد أتسوى لوجرة حتى وحال لو قلت قالوا حكت وجود ميسي أي شيء تي لا ميجا وين اللي قلت قالوا ميجا قبل كأحمر هذا قالوا يا أتسوى عاصمة كسبح هذا كان عاصمة أحمر هذا يوم ودك الله قلنا كسبح يا ذا نروح على سكرجع سومرته أنت بدك على كسبح دولت ما أنت وحي سود قال جيزي بقول لك كل أمليشة سود قال جيزي إلا أرمي على سكيم ولا ير ور عاصمة ده دفاع عنه حتى حكت وحي شيء إذا أنا أول هذا قال بجرت أول يرجعلا جلا اللي ورا ما يوين على قرص ذي اللي يجي ما أنت واحد صعني وواحد غير عادي واحد صعني واحد لديه كروار دلنا بعدين بس أنا أنت وانك سومالي مركي حالته كان عارض زيادة ودلك جبع أي زوج زوجين يزاولي وما تقطع ماشك بعده حتى رجال بيت حد ما أنت بحياة مرشك ولين إربط كل حرمك بغينا قل هذا مركا ودي خيني فانده ودي خيني ودقال كوي كدي خيني قل هذا نحن رحم بيسودي بيا وقولوا حلال كي مقالة يسوي بندق يين وخاشين كودي أقرب كودي الكرة رهيان وحنا هوب كعرهين وهي كرة رهيان ملتري كرة رهيان انتي جوجيان وفرفر كده قال يطنق الله ساري هذا هو كوش خيسر يعني كوش خيسر يعني تقال هنا دهاش قوة ده ده تقال مين أما لقاش كيو خرك على قوة دي خرك على ودي عم بلا على قوة غير واتكرر راجنك ما فهمت مرك ورطة ماشي واحد مبدع إنه واحد كسر سلقلي إثيوبيا فرقوا هو تاعي مال بدل كسعودة وحباس السعودة لكن أبي أحمد له رئيس الوزراء حدلك إثيوبيا شري حل مية صدق ما قالوا استراتيجية أي حل مية وغوندر غوندر صدق تي وعاصمة ده لا ديك عمارة ومجال استراتيجية قديمة ومجال الكنيسة وين أرطوكس وين إثيوبيا يجوا وين ومجال ده حل كره قومي ده عمارة ومجالون كفانا تعرف هذا كل حصان بيكمله مجال ده سي عندك دوردو waxay dagaalamayaan waxan bar sacdanaan ugu wad magaalada ugu weynid waxan bar sacdanaan ma dagaalameen hubka cuslaa goordhar yaalay ee xarada military ee qoy ugu weyn goordhar ku taala wax difaac la way wiilish difaacay hal mar gacanta uga taageen nimanka waxa la arkay uu istoorada intee albaabada jibiyeen hubkii daaqulay oo sida markay tusaale ahaan muqaalada inta badan youtube ku jira waad aragtay eritrea markay la dagaalamayeen dawladda ethiopia godka weyn hubka ka soo qufay inay halgamayaasha ay wadidaya loo qaybinayo استورا وينو أحمرانه تدايس أحمرانه تدايس هذا ترى بندنا يوم هذا يوم أحمرانه تدايسة كوهب كوستو قلما وعاد أرجع أحمر نايح وط وكنت قلما صدق هني ناس جرب وردي هلا لبوا ما بقولوا هذا تم ميت بقى جرب وردي وحب جرب وردي يعني كم يكون عين غورك خاطر بقول ده قلما وش أحمرانه ما تعرف نسوقي أنت اللي أحمر نايح كيس تجابي وجابي تجابي وياك يا كبري dad hal milyan oo qof oo didaysa bal waxa dadii mashiin shin ay haya ay baad ka qaban kartaa ay aan sun iyo biir loo heli sel dhig marka horta ninki abiya waa yaa gobolka xamaarada waxa la yiri ciidanka uu geeyay abiya axmed hadda gobolka tagray laba sano lagu laba dagaalad farax farax waxa ciidan halkaas loo daabulay wixii military dawladda ethiopia gobolkaas la geeyay saacadana lama hayjaan cilmiyeed dhigan waa wax ay xabad u leeftay waa wax la kaxayna raashin lagu wato waa wax xuduudaha ka baxaya ولا جرم واحد. مركا جوردر رجع أنت بقى شيء واحد سونا وحوي ما أنت يا بحر دار يعاوي يا بحر دار واحد سونا تاس واحد إلى بري واسمه ذا الكلام ويجي من هذا يا بحر دار رجع عند الدولة تكبع تطلع البرامج كتير دوم فشل أما الدولة تجيب بساس كبرت سوت له تاي مال كارا الله لابس واحد يا بحر دار بقول ده يا لكم بالله مني تجهد بس خير واحد جرب فرطين أنت كله فكر أغبى لكن ما أنت وحاس موجود موجود أنا عابين جرين ومال لك جا عاد جرين أي سعونس موجود هذا مالك يا بحر دار سوق بسطه فأنا الله بوا تبي تبقى الواقع إلى إذا حنا طلق وانقب سنة ولا تصور صعدتك تسمى جويين تقال لهم بقال يلا بربورنا فرين دران وشعب قد أنور بقولي زها جو تسوق بس وجهنا موجود وجدت بدل بكسر سعان هل جد كمس سعان تضبط جد كب بدل أي يسك عابين لكسر سعتها لكن عيدك دولت وعريان
هوكي ورجليان سركيش لما هاي جاني عند مانا ديجان سركيت بلتر يتوبي لبيه تبى سركال أيوة بيجانو ترى برا وانا وضع غرمو طمانت والله يتوبي سركال بسرز اتد لحنا سنة دخل ليني واحد أي حالات وخراراته واسات كوز تكتين حد ويلين إذا سوار خناي بس كويس ده إنا دهان بلاقي نيو بعض دلك بعض خربتين نيو لقده وقميك الكومي جيران كومي جيران لبيه تبان كوا غرمو حاوه ري برهان جولة لبيه تبان كوا غرمو واي جاينو ترى سوف يقول هو بيني هذين، لكن خرشة لو ما مش جوز دوين، لكن بيت كنوع جماعة صعب. وحاجر تنين براها برشة كسم وقضي أو سوماليا، مركي هرو وحالة لها نين كان وحواشي أو مقع تكسمي وها مقع بيوير هي. ها. لكن أسيب أبو حلايا. أسيب أبو حلايا. أسيب أبو حلايا. ها. ذكر داود اللي بات كمله. ها. محون كاسكوب باقوم حوشة. أرتا نكاسي وأنا الليا وكسديس. هاي. أرتا حكوسوا راح كوري دينك سوماليا كو قارح قبل اللي بيا مكوسوا كوري كو أنتي سبلاه الكاس جوجي كو سؤال أنا مغلي أنتو سوماليا ده دجال كودر له بيش الدقودي ولا لا دجال كوين سو كلام هالكاس قبل الله هاي بيش الدقودي بيبهتي يمبير هاي وين دجال كوسوا بير أمبير هاي بيجون الدقودي أنا كنا يجون الدقودي الله يعلم هاي بيش الدقودي بكون بالله سوماليا بعير دينك دكتور فرت سوماليا في أمبير وده هالجمال له ده بعير أنت دعوتي هذا رخ هذا وقعنا فيه. دعوتي هذا ما أنت فريق ودر ده في زوجة ليام فيه. لما أنت في سكني فريت. مركب يمكن هذا حالة دلك يتوه يمكن هذا دجال فيه. ولا جوعي. أو قرب كيس ميديك في دي. تليا عين غلط. فانو. يا في دي. أما نكان سكوشة مر مرنا في عين كي. يا في دي هالكاسي. وفرت وانن أنت فرت كده ما نوى. وانن أحمر عاد وجعش سروال جابن بس وحدة. نكاسو يوقف في دي. الصومال بقولي كده من أحمر بقولي حيل أنا بق نص صومالي أنا هاي تيجي صومالي كيس في جذا وحنو شو جاي بشعب صومالي دليل كأي كهيا المملكة أبي أحمد يأرمض بلارتنا يوده إلا الصومالي عز عطه إن يتمد عن الأكبر كير شعب صومالي الأكبر عنه وخلط بيرمانت ترتل أبي أحمد حب بربريه بالهيكل كي دولة نمو هدلك يتوه بربريه كبي أهم بحب بربريه بالهيكل كي دولة نه فدراليزن كأي بربريه كبي أهم حقوق عياري بروحه كون كسنة لسود استي إثيوبيا أيو هل بعال دور تكسر هذا بير قعدت حقوق اللي هو إنه واحد مجرتها أو رماء أو محل مناي محل خامن واحد كرجرين وانضت كإثيوبيا كأنا مثل حوين مركب عيد أروح حكى سوت جيجا جيجا كسب حبيبي وحان وقت كيسين واحد واحد دل كإثيوبيا كسر يلا نفط هذا أهوره أو نفط هذا أنا هو بيو ونفرنت إماده إن بدم وقت الأربعاء وقعدت بير حتى لا يدي بعثي بدنا نجيت كصمر عيد ما يشوف بعيد بعثين يبي بلاي بحجز صعته لكن إلهي ما هدي فير ما تفرن تاني بيت بوري غير واقي قرب يلا بيت أنا عند ينو دل كان أبي كحروب مو ين حير دب أقوم أنا غني تيجي سمعنا تطلب تطلب دب أقوم الله أنا يوري خارج بحاجة تكلم بركي ده يلا مين سيدا نأكل نسمع ماله يكسر حمود نسمع ماله يكسر حمود يكسر حمود لكن كاس فير نختار بعده هي أنا ما كلام حكومة برد جامعة ماشي ما قرأت عليه هل كان سمح كود ياري دكتور واحد بوقات مركب واحد برتينا تقال تكريج أقول بالله تكريج وعيدة هن كل تقال أختار بعد هاي أسكرت الدوية قري أنا ما بتاعك إذا عانوا من الدوية كل تقال كم مركب قدم بيجوك سنين كاسوان ولا إنه ندور ما يد لكن مركب قرص حب جوين تقول واقعي نكاسوان ولا يرفعون سنو خبر جيجي أنا أقوله نكاسو ها ما فهمت مركب بحشر يتوبيا كان سمالك هم معلم ماشي كوري زمان زوال سكر بوت ولا ركع كذا تقال فالك أوش يا جبان فالك أوش يا جبان أم بلاي إنه سومالي دو أي أو أي فإذا أولي هنا ونكس سومالي وكذا كذا تقال لهم هو قلت مركا نكاسين أولي هي تجيجا لما دهنا أنا هل جن كيو ولا فأنا إنتان أتسوى كأنه ونكسو بيا تجيجا فأنا يو كأنه دهنا قبله هو قلت نكاسي فريتي سواء مقلة لكن إلى ما ها سومالي ده دكان كسومالي ده يمد وين بينه يا محارق هل كأيد إلى ما ها لكن دكول إنك أوى من حلاي هذا الكيسون كل ده تبغون نسمع الدوار دقيستين قبل كدولة لحبة ساكن لوجود لي حالي تضرب الساعة لوجود لي وربنا وهايا سومالي ذا دكان كنا كل نور يقولي بدك شعر كه أنا سوق ميديا قبتن الكين ها أنا ده سمر كففاين بعدك وهايا لحبة لما تسير كل ما تي يقابك يقابك وحيين يو يحاول يمشي كسب لعبة يمشي كسب لعبة لكن بل واحد دي بقول نقارينا نمك إيرتريان كه دور يتبن مجال قبصين ذات كانوا حيلي يهين ها إذا تشيان أو دولكم دول إيرترياني تكره جنوا بقولك ما ينحلي ما هي مقطع نورت على الكاسي أما قبل كاتكره هي إيرتريا إلا حدود كإتوبي إيرتريا هرت هولو وين بكسر وح إنه وين لكن
أي إريتريان أوكتا تكرينا أوكين أبي أحمد أوكسوني أي هالكاس كسر واحد كسر هالكاسنا عواقب حمى بضم بوكينية وقبي هام بدلك يوتيوب اللي يجري جري تان كيسة أنا تاسي واحد كنت هاي واحد على أقبل كريم بوكتا لما كي إريتريان كا ويسو حركة ويكسو طلاب الحد كودي قبل كي تكري ديغان دي أي هوري أيوه يستين حدود كا ويكسو تاقان قبل كالي اسكو بالاريان هند واتكريو وإريتريان كا إريتريان كا دول كبادن لو بخولو كيلومتر أي شلو كيلو اسكو بالاريان مقالة استانباس ومقالة وين أي شلق جلان أفرت كشي مقالة كلاو ديغان عيدا مادي تكري عيدا مادي جوغي وحي أشيغان إنا أردن أرزي سياسيتا حبطنا إن نغيد أحيان كرفورة قاتين دكتور ده بنان ويز كوكين دكتور هاي مغلان دكتور كبار قحية عري وحيد هالكن وإريتري كوبش عريس دالكن دل إريتري ونقضي قبل كان تكراي وقول إريتري سياسيين تي تكراي قوي جوا المغلا مارك إريتريا ما قبل كي تكراي بقبسنا يسا وحوق قبسنا يسا حوق مجري وهيشيس تكراي حوق لو ما قبسنا كرو أيوة يوتيوب يتكر إريتريا وصلت سبعة بيتكراي قلنا ده قال ما يلا بسنا وعندما إريتريا أكسر على الكل قدرن حدود دجال جيران وحيد إيران دول دي توبي فرنسا وترى بعدين أنا أرتدي أنا خمسة سنين لجزء قال لي لا يعني لكن هول أين أوبين باسود ما حاس هذا وحن بغل جري واحد سعودي بوراح يا وين إلي تريا قشوي ما قعد تكرين قرش قعد ورت زاد أكتاي نما كان ورت وأنا ما رزق جنسية نما كان إريتريا كان تكرين لكن سياسة بقى كلا جيس ينور بس هو حربا ما السياسة سياسة ويسلسوا جمهديين اسكو ميل بيكون ولا انجين اسكو ميل بيكون سوبر بارين لكن البرامج كون سغال بو سغاش انا كودي مركي تو بيلا قبصدي ادسام مركي اسلا يمادين وحال لو هشي مركي ور دلك القباني وحايد برامج كون تو بيلا كلا درو دل ولبا وحريد زقات تاثيرنا كل واقو تكرينا كل واقا مخارينا كل واقو سومالينا كل واقا برامج سوا لكن مالس مركو ادسام سو استاغي وهريريس بدح يمد بو فيريا غلاشس وحو اركي ويلا تكري كو هريريس ii oramiy ahmar oo madax wada furinays go'aan wuxuu qaatay xuleen nimanka walaa xukun kara nimankan sodon sano uu yaraa taqriban xugood ku haysan karta laakiin maalka sodon kaasi dhamaato maalka asal fasixi hadda ka noolo ka taajir ka guriyo dhiso gobolka tigray la dhar ha noqdo ee tigraygu halaga dhisa kambaniyada ugu waaweyn wax soo saarka ama gobol dakhli la noqdo hadda maxaa socda marka wax socdaan ku sheegi barnaamijki uu maras waagaasi yiri ودكتور إلا حكومة كرارك، أساس مركز الورينة ولا حكومة كرار مدنى، ما ألحم بين فرقان هذا نوقر حياة، نجد ده من هذا أي هذا إبرجينة، أنا كوكال تجمن، نك أساس مالك وكيف قاعد، ما لازم بروك يتوه بيدك لسكو دبرت وكيف دي بوارك هو هذا، سكو دبرت، هذا عنا أصلا وكاود بتوه كتير بتوه، نمك واللوج الوير تريانك، ترتين وتسدك وكذا، حتى ما حصل هذا، تكرهي وفعل كودي ما يقولته يعني رتريان، هذا، قبل وحتى جي وقرأت ده بس رجال وهرجال وهجامين أيوة نكلا ده جيتاج وأصفة أي عاصمة إريتريا تيجي السياسة لكل من وحيل لكل من مصر رهوري وسومرين وشروا وسقاتين وفت جي أوان إمانة وزير قريمان دي بدأ يتري هذا نمسو جدا مصر إريتريا إمانة يجي أبيه شيء بيجلان إن أي لص كل من تكراي ويتكري بدي يرسين إن إريتريا راعان إريتريا أنا أقول كذا ويني سو سوبر إتوبي ويكال تيسا إتوبي ولا كلا درا يهود أنا حط كل شيء تي إتوبي الله يد هرت ويكال تيسا مركز تكرهي لما برنامج على سوبر نيل تكرهي وضل قارم من نقطتان حتى ضل نقطتان بحافة يدوي وجرت هر مركز نسيان نقطة أنا عقبات ما لكم ميدان حتى كل يوم قارن عقبات تكرهي لكم ميدان عقبات لكم ميدان عواء هرت بض ملا تكرهي بري ay dalal fi adres leeyna male dalalka ay adres leeyna waa eritrea oo hadii ay uqdadu ka sii dhaxayso cun qabateenays waa anfar waa ahmar waa inta ayre la isku hayste ee dakada qalalan loo magacbixiyo qumeera ya wax caalam kale ama adduunka kale afrikaan kale xidla la jirta waa qumeera bas qumeera waa suudaan waxa isku haysta amhar iyo eritrean waa tii dagaalka ugu horeeyay fast talaabada ugu horeeyay dawladda Itoobiya qaaday humeera tigray go'aan u jibiyay xagga eritrea kaga dhufatay xagga maleeshiyaadka xamaarada laga soo galiyay dawladda Itoobiya kaga dhufatay suudaan xuduudkeeda xirtay jacbay galan waagaas
dad lagu sheegay 2 milyan ayaa intuu xabadi hore ay dhacayseen iska caabinayeen ya ka talaabay waxa uu qax ka dhin weba go'doonto jiro waa kiin ku gudaha laga dhigay meel ay ka baxaan bay waan jididkan waa laga soo xiray marka hadda waxa loo sheegay wartikayo inaad Itoobiya la noolaataan madaxtan oo Itoobiya xukuntaan oo Itoobiya qabsataan mise waxa rataan in Itoobiya aad ka go'doonto kaliya dal noqotaan tigray arintii walaalay ka muujin hadda wada hadal baa furmay marka waxa furmay wuxuu yahay إن تكري أنا كل يوم تقولي كري أنا ما أكتر سنة هذا البيت حكتر سنة تكري وحيدا ورواد أنت دل أسوق حكومي رزوق كني وده عش موجود أنا قبل زيون وعلو أنا قال لي يا رادا يجيل كأن سوسة وقف أيدين بحال وقف أيدين إريتريا شيل الكلية إريتريا بركو يوتيوب هي إن أنا يوتيوب أنا جالس كوين جري إن أنا ما أنت حوج جي أي إريتريا كوب قال إن أنا تكري والله سو حتى إيش كده كوع أبي يا دهان تكري بزوق علينا تكري إريتريا زوق على ده يلا بيا haddii tiray la qabsado waxa ka dhigan tahay in yartay la qabsado ma fahantay siyaasadu waxa la ciyaarayaa maadaama Itoobiya hadda qasan tahay Itoobiya maanta ku soo duushay ciidamada yartay ka hortagtay inay jirin Itoobiya maanta dhigi karta ee yartay lagu soo duushay dagaal soo aadi karta ay jirin in ciidamada yartay gabi ahaanba dhulka Tigray ay soo xiraan xudkis sumar waxa ku soo xirayaan Tigray barnaamij ugu qanacsan ciidamada yartay hadda qulqulaya ee lagu leeyahay dul tikray bay imaadeen magaalada oo weyntay soo galeen milishaadka tikray oo joogeen xabad kudeen oo waxay u sheegeen inay qorsho ku socdaan siyaasadeed ee milishaadkooda inay loo yiri hal hal dhan ciidamada ay bulshada la hadlayaan u sheegeen inay dul dheer ay joogaan oo nabdoon shacabki wax la filan ku noqdo shacabku yaa bay tikray laakiin siyaasiyiin ba ka dhaxqadeeyay oo u sheegay in eritrea la raacayo ahmaar la raacay dalka Itoobiya hadda waxa dagaal ka socda ahmaar qorshe wadaa horta ugu sheegay oramada lagu sheegayo nimanka ahmaarada ayaa ka khatar badan tikray oramada la laysay labada sano ee halka milyan ka dishay labada sano gudood ahmaara uga daran ahmaara maanta haday qabsatay Itoobiya tikray intii ku soo duushiyaa waan oo baa waxaad arki doontaa madaxda tikray madaxweyntooda oo banaanka la waray yada ka doonta sawtada abi fikraddi uu tikray ku weeraysan malayn ahmaara lahayd yaa tikray qaadada iyo birta canjeerada yaa urursaday ahmaara wasad markii ay soo galeen maqala faaro waxay sameeyay ciidan military Itoobiya soo xirtay bir canjare min ka tagin ilaahay bilig magaalada ma kale iska daa wax kale hadda birti canjare dadti reer marisan oo weyn ahmaara wasad ahmaara wasad waa bon bon dhashay waa awan waa dagaal markii ay magaalada ka qabsato guriga ku didi marka tikray qorsho waxa socda looga faa'iideysanayo burburka Itoobiya iyo ahmaarada ku sii wajahan Addisaba iyo dagaalka Addisaba ka dhici doona ee siyaasad weyn oo kala meesha isku dhex jirta ku sheego nimanka faarada marka Addisaba galaan qorshaha socod ku sheegay Tigray horta nimanka Tigray waa niman aad u aqal badan qorshahan horta waxa lagu soo aadiyay waqti ay faaro awood badatay ay faaro ay rabto inay dalka Itoobiya qabsato ma faahantay qorshaha waxa lagu soo aadiyay hadda inay oromiyi ahmaaro oo dagaal horta oromi iyo ahmaaro dagaal culus ah dhaxmar doona dagaalkaas waxa lagu dagaalami doonaa Addisaba aqoonsiga Tigray dhahay Itoobiya waan kaga go'nay Eritrea ayaa raacay ay dhihi doonaan oromada lagu carcarinaya oromada ayaa lagu ka kicinaya marka waxa la yidhaahdaa Tigray way go'een Eritrea raaceen Itoobiya ahmaaskada ahmaarkaas hadduu qabsado lama soo celin doono waa loogi inaan loo gelin Tigray iyo Eritrea is baahistay looma dal gaar ah noqon marka waxa way ahmaaro ma oromi xukumi arba waxaan rabaa inay xiniya diraam waxa lagu soo aadinaya dagaalka Addisaba ka dhici doona ee faaro ay doonaysaa inay ku qabsato Itoobiya iyo Tigray oo ku dhawaaqay inay Eritrea ku biireen ciidanka Eritrea taagidi iyo diyaaradii keen xuduudka Tigray kuna dhawaaqay inay xuduudka Eritrea ay halkaas tahay ku dhawaaqay isbaheysiga Eritrea iyo Tigray iyo dawladda la dhisi doono siyaasi ku gaabin doona iyo Tigray oo xubin miheen la siin doona wasiirka arrimaha dibadda la siin doono ama madaxweyne ku xigeen la siin doono lagu dhawaaqi doono iyo oromo oo aqbalayna Tigray oo gaayay ahmaaraya xukumi marka balaash waxa oromo marka waxa hadli war Tigray go'itooba lagu kartay si ahmaar dhulka uu qabsan oromo kontan keda maliyan ba dagaalka oo gal ahmaarana maalinkaasi Addisaba laga suurid kadi waxa noqon in xalka lagu karto Itoobiya sagu warta marka Tigray qorshay wataa maxa waa in lagu soo aadiyo awooda faaro iyo Tigray oo gaay iyo ahmaar oromo oo aqbalayna inay ahmaaraya xukumi hadday ba Tigray go'een yaa dowladeed yaa shaaliqeen oromo shaaliqeen horta oromo iska dhaceen dalka waan ka go'nay dalku kala dagay bimaad waan taan marka faragudu wax socda waa waxan caadi ah in abi axmed waxaan dhigi karaa waan loo soo diray Itoobiya waa loo soo diray baa la dhigi karaa
شوف مصلحة هذا كل جزء وأنا لوكر فيها مش سوالف واحد كاستام على عريه بس كده يعرض الجلعة يا مصطفى سأقول له بعيلنا ورحنا ياها فول عيدك هذا كده بريزان لين أو تعدي هذا ضبها السطح برنامج كي نقيبه دم سوق عن هي قيبه دم هي سوق عن هي سوق عن شنو وانقرض وحن ربع شن دقيقة يا ربع أنا نوقف هذه ستو حالة وقبل كدولو وانقرض دولو تضرب هذه ساعة أيه دقيقة دمر كهاي أيان نبان هو بيسن ومجال هذا وردار نحدة ده هي أيه يبال كرو ولا على هذا انتي ولد هجم بي يلحنن أيه كدلين مجال وردار بلحن كدلين لحن بكدلين وحافظ مجال وردار كتر هي ضد كلا دول ما ورايستي نبانك هو حي هايم بال يحرب هايم بال واسيدة ومجال هذا كتر توي حرب هايم حرب هايم بال حاب ميديا كاركي لحو هذا مساجد كدلين مساج نحن بكتير يم بالي هي لكن أسرج عليه سنين قبل كدولة وذا هذا ولي بنك هسونو بين شيء هي ما أنا وما أمن سنة هي ومجال هذا وردر ده وأنا قبل كدولة كسر شو مجال هذا ده كسر جيدا وردر رفت الجو وردر رفت الجو شو هاي أيام أنا قو عيون الله الله هي وحو إيش شيء رك هسي وأنا ما مغمارة تعبر من ما كل اللاي من ما كل اللاي نما ده إسكش قشتو عادي إسكو حكسة قوية بود ما جرت وقارد ده جناح سكوت جيران وقارد دكامله وقارد واحد نوع عصير وسكش واحد سوسو كوش شيء كوش شيء قوي ها وده هي البلوط عصير يا مغري يارو بيدي أقارك يرك سوره وسوا سو إليه هاي مرك رجني مساجد كل لقمة حد لنا وحوري تطب الساعة مساجد لما نحفر ده وحوري مساجد كجور قدو بيكوش ريمبور ها زي مين عجيب مين الحرب زي نحجيف تان يا مين عهيم بيدي باي مين عهيم بور مساجد كمان نحجيف ريمبور هاي جور كده جن مساجد كجور قدو أيه فدي ريمبور وان قرتي ما قرتي وان قرت رجع سيل لحد أرتو ولا لاي حي لما شدوا لبلا بلاد أول علىها وحي لما شدنا لحد إيه اللي دلي يكك عضي بدل حيس ولا تريها أمن جا مدحونها دولة ديان كصومالي ده وزير كقبل كدولة كسوتشي ده ماشي تجي عيدا ليو بوليس يا ورير تجي يا ورير تجي حي مركة تجي أضياش لبلا بلاد أيها السوقيان وان قرت qolo waxa laga qaaday si loo heshiisiyo 900 oo kun oo bir oo lacag Itoobiya yey bixiyeen yey bixiyeen waan garto qolana 600 oo kun bay bixiyeen oo isu dhow yihiin ba qoladan la laayay caa wala laayay maanta la laayay xal la laayay ya 900 oo kun bixiso qoladaas marka lacag badnayd ya dhimashada gacanta geysteen ayaa badnaa ha kuwa 600 laga qaadayna waa kuwa hadda wax laayay wey waan gartay 600 kun ba qolada laga qaaday soke oo hadda rafa ku balaariyo ismaaciil gubcada wax laga qaaday 600 kun ba laga qaaday hayn ibraahin kana wax laga qaaday 900 kun hayn ayaa laga qaaday hayn 900 kun waa duug weey markaan weydiyay waa lacagtii duugta ahayd ee loogu talagalay dadkaasi in ma garanaysa hadii ba lagu duugade dadku waa dad waayay hore walaalaha deesku waa dad waayay hore kala dhintay weey waxa aad maalmaha tagna ma ahayn hay laakiin arrinta tii la galo kadibna diyadii si loo qaad la guda galay ah lacagtan ay dawladdu qaaday madiya bisumida maxay tirso ganaax maya waa duug weey dadka lagu duugay ha hay dadkii calashan waa hore la duugay qofkii marka la dilo soo duug heerki ma keenan iyo qurgi la dilo waxa soo ma keenan ha dadkii waa hore dhinteen laakiin lacagtan waa lacag duugo wax duug kala qaatay ma jirin heerka way kala joogeen waan gartay qoladii marka Ismaaciil Gumcadle ee 600 kun laga qaaday ayaa odayaashoodii barnaamijka saxiixeen ee nabadgelyada iyagoo ku fashilinaya iyo xalay habeen bad intay tageen bay 6 nin dileen oo Ibraahin oo 6 dilay Ibraahin wa Ibraahin hay warmi faant waan faam total dhimashadu labada bilood marka la isku daro waa 20 iyo 6 ruux weyn waan gartay 12 وبيش إبراهيم ويد وانقرد نوح أكوجر رأبت لو يهي أو مالنقوه وحبط اللافت وحبط اللافت هاي وهذا لكن قبل كدولة هاي قلادا كان أفر يطبان ويهد مشهده وحي أكوجر نين أساقنا قبرنا قبي رأبتنا لو يهي أو دول بحانتها وانقرد رقب باش قول حل الله ها هرقين كميس كزعود ها هاي إسماعيلكم عدوه مركة وأفر يطبان نين ومدو يهي midu yahay dhul baahantaya hayn asalka soo dhul baahantaya hayn xaqan Ibraahim kun waa 12 oo midu maalin guriya
لكن لحد حاله ما نقول كوجري لحد حاله ما نقول كوجري واحد قرده سو واحد قرده ما هي لابد بيلوت ولا له وده دكتور مجانا ده وردير بيش مقابل أما مكاي لسكو يا اسكو هورناي هي وح اسكو هورناي يا كنعسطه كنعسطه يا سياسيين هي كنعسطه يا سياسيين كل ريب مين لابد بيلوت وأنا مجد دبيني لكن قلوا البنا العشاء هي هدي به كوس هبل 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 يا دبعة الكوكا ها هبلوا كنعسيا هبلوا نيروبي شو هبلوا درة بتشو هبلوا تشيكتشو هبلوا وزيرة هبلوا كذا يا كك عائلة يا كك عائلة لابد لنا هي الله إذن على هي لابد لنا هي سياسيين تا يجنع ستراس أيها اللوضة بيلود إولا علاها إسكو حابيني واجرت رق إسكو حابيني أيانا وارق أدي السببة دير دابا تشكتشيغة نيروبي إلى مقدشو إلى صوماليا كلا تشوغوي واجرت وطلع أي أنا غري هبلتكو هاي واجرت ولا عقاها الدير هاي هي أنا أقول اللوضة بيلود وبيلود ولا علاها وكلا إي حان مينو هي اوكي وكلا إي حان مينو وكلا إي حان مينو هي لكن لماشاد اللي يلا با تن روح با ماشا كود لما تيتير يا مركي شقاقضو باللعبات هاي دول لأيغو شاقي لابا بقل او كيلو متر سيدو اي شاقي عانو قبل كدولو وان كود وادي لكن متقي هاي ميلاها انتقي كمد معها وان قرد وحيو شاقي ميل شد عداء او دول او هسلا او دير ايا بيل كمدا بيلها لليه كقور او شد عداء ناكا كالها لغا مريو ها هاي ما قرتي وان قرت قلنا وحيله هين دول كان إلهي بانو بيروي أو مدرير بندقرين أو شد عدها نكش كمر ماينو هاي أنا شد عدها ما قرنا لكن وصل يا هذا كي وش جمعه هاي أنا وين عقلي وما شقينا يو لبض بيروت با لبض بيكد عسين لبض بيكد عسين الله محب برواقة بجرا برواقة ده قرنا لي ها وين لسوم مرة لبض بيروت با هاي ويكد عسين هاي وحقد عسين هين روح حضور دنتو وحي سومالكو ما مالانين دنتي كبيسة قرر وين قلت؟ نين دنتي؟ كبيسة كرم كبيسة كرم كبالا غير حلق دي ها ايه نكا ولا كتب كبالا كعيدان ها هاي لابد بيروت حتى اسكو قم بعدين وكل قود ببما ايها الصومالو دول باسكو ولا قم بعان يسي حتى اسكو قم بعدين وحقارات كودي يا مشاخين تودي يودد كي مقرن يساي تردو ايكا قودي انا انتو اسو يمادا ايها ولا له اسو دوي انا حليا بالرب ان لي يداهدو ورمحاي انو كلا دنتي قولان افري توما كدمتي قولان لبي توما كدمتي اي افري توما اسو تو لبي توما لبي توما اسو تو يا لبا يا لبا دينا ريرا كلا ما يادي اسو تو بهرتا لبا دينا لفتو هيرو هي كمي ديهيني هي اسو تو هي ولاتني افر لاتني افر توما ما حسو حري مكاس لبا دينا كلا ما يا افر لبا دينا كلا سو حري ها ما يا افر با سو حري ما غير ما ولاتني جديد بين مثلا ما لاتني لحبه لبا دينا كلا سو حري يا شالي باصو وضيع شو سمين الكين ها ويكسرنا حلا بركة هوا شو العيسى أتكاتي هاي هوا شو بركة العيسى ويكسرنا هاي وحلا لوح ملشيا ده عيدا لها ها مجال هذا وردير نك الدخان يا جبر ده إسلام تي محاكو ده قعدت الشبان هاي يا ميت كم محاكو ده كورة جاي فتاة حوت كل جرة عيد مجال هذا وردير هول قلبك صعد هول قلبك صعد هاي عد الله عد يا أركان قار حبس يوت حابيان قار بركة سيرة عنايا وانجر ومجال هذا وردير هاي عيدا كوي هاي وملشيات كي ديغان كي ليو بولس كلورنتو هاي بركه اي ساكه ورابن هيا هاي حبرت ايش برسنت هاي بدك فتو لاد كلي راعي ودي قبال كلاساري ودي قبال كلاساري هي هاي حبسي مغارده وردير وو بخا هاي وهي وقت غدي لو دابل لا وو بخا غدي مدالي لو دابل هذا غدي وين داختار ما لا تجيجر انت ما يفيق يو ارب ما يلغي دور لو قال حريت دور
واجرت إن القارة لقي دور مو يعني هاي بارو ملا أنت وين يا رباك لا ما عرب اسمه يا ربي ما عرب اسمه يا هاي ما هي ما عرب اسمه يا ما عرب اسمه يا واجرت مركا وحال أوش أساس وحال الكلام بدنا وصاحبنا هاي أيام مركا هاي لابد بيرد بكسو كل شيء ذا واجرت لابد نبى صاحبنا أت بصاحبنا هاي لابدنا بعد شكسو كل شيء ده صوارد هذا برا ليه ولو لابد إنه أقوي هنا له هاي لابد إنه مقرن سام معها لابد لابد إنه فعزة وياه لابد إنه فعزة إنه مقرن سام نول بابا فعزة وياه هاي لابد إن مدهورته وسكية رونا إله بعنا له هاي لكن مدبا أدو حيخسرة وحماسة الله بقى حماسة زنا ورجدت شو بنقوله دطوة دطوة عليه هاي وحي بنت كل إن ذكر إن دو إدمان لهاي إله بعنا وقرا لكن وناج يو يصومال إنما ده يو وناج يو يو دوت كود إذا كبر هاد دوله هذا أنا هير كسلة فيها وراد ركش خي بانكور وحبها حقيقي أي لابد بوان لحلا أي كي كلام وان لحلا أي مرك ميت با ككلو حكوت عيدي ونيو نك صاحب كياها إنت هان وعي طبعاً على لحلا هوش حكوت ويدي هوش حكوت ويدي يوم نهورنيو هير كاسكوت بردنا أيو تلفك كي قبل وعي مركب حالي سومالا أول مرة كم عمره فقي تولكي كم جرت كم تشرنا تو مركب أنا كوه حالي هاي أضياشة يودك وحجرت كي نيروب كنول كوا تشيجة تشوجة كوا دولار جوجة أنت بفرين تبغون مرنينا وردك ما تدور على دك كان هاي وتدور على وتدور على هاي دك كلا تيجي كلا ما ما هاي ولي بقى أنا خاصة مركب اللي ده سد ودوبة أيقونا كلا قادين أنا كريبت بيجي هل كان أصير داخل محل؟ يقول يا وين النبض والنظر يا بتاعه حقيقات؟ ده ما يبحنا أنا حق بيقولين أنا هل كان واحد كذا؟ هل كان حيصن دجي؟ هو يا رمانت أنا يبحنا هل كان وجو سو شيء ذي نجيبه؟ قلنا ده رأي أبتيه وحنا لا هاي ده مش شغل ده أبو كورناتو أنت أبو كورناتو أبتيه لو ده مش شغل أنت أبو كورناتو أنت أبو كورناتو واحد كذا دين ها أي أنت هس وجو جدبة هل كا يوناجا يوحي مجرد سمع إيه سجع وجو جدبة من ده لو حنا ملايين دورة ثمان دقيقة وحنا وجه الله يوناجا ومن وجه الله ايه ايه القران كاين وحي هيد با من قتل مؤمنا متعمدا ايه فجزاه سمعين فجزاه جهنم فجزاه جهنم قفك يقف كرو مؤمن الدله او سكس او دله ده ايده وتقرسن جود اله ومريو قرس ها رب قال ها يعني ايده قيبت هذا بحكم شر الهي با وعرونيا جهنم كو ارهيا ماشي وحميد بلا غارسينيا دكنا وادد ولا لا يعني قبيل بنو درهي وحو معنا ما كيرسو مركا دلك ولالا وحلينا هاي سو مارتي سو هذا سو تنازلة دولته حل كما قال كرتوا لكن أيها حل كقال كلا بواساس أيها أي حل قال كلا مركا حكسو جوجوين يا نيو حل بره أنا وفي أنا دلك كل وقت أنا شو مري تصارع هان أنا ما سكدرت ما يسكت لي وقتي عبدي لي نعدوين لا يابلا قبل كاس كده عاي وين لبضة بيرات بس جوجين عدين كاس بحكم منها إن الدلة ديل جري أعيد ما إمامه في الدرجين، أما دوله ده يدرجين، أفرتهم قفل وعاتهم قف صدهم قفل على الدرجين، ما يرى مالك عسنت حناكان ويل كيم حلو ولا كيم حلو عن أبياشوا أي جيل وقال إسكيح نانجري، ورد إسكيح نانجري، ونادي كيرن أباي محلو حرا يا أباي شال محلو دلو أبي هرس أنتي لودي لما سلان سلو بدي يعني كهل الدرجين، نينك دي لي إنه حلا يا إنه نعهم بأن أي دين كذولش حتى أدار كود أو نمك ما ملكوش قني أنتو تدخل لاجي يعني الدرجين هي بعدك نيجي لاجي. وروحي أتصور مرتين ميري حزن تذكر ميونا كوجرون قف عقلة عليش منكم الرجل الرشيد تذكر وروحي أتصور مرتين تلك كتير مقالة وراء تذكر الصور ده ديال اللي جري هبل وش على قور هبل أو حتى حاجة جيمد هبل قش على قا حاجة جيمد لا بد بيرد منا ما وعز بربر اللي جري مد موسك ومعلا يمدي رهير عز بربر اللي جري حلا يا نوكي من جري قبل هذا ديال ماش أقول ده مثل نوكي من جري لقيا أما نوكي ست يا ماش أقول ده مثل نوكي دلقيا ما يركها اللي كيرن ولو حال يجري وصعب بيا رجل ولا يو شفتها اللي يجري لكن ما أنت أنا جوي حجرا ويا أنا يجي أي سكسر أنا محن إيه كره ده كان وحي كفى إن بد وإلى هسي يبر واقلا أي ما أنت جوا كفى إزوال ولا لو واحد واحد كم بقى يقدر ما لنا أين أديه دون هم البلد اللي محلو دري هالكثير بس أنا محن لو روح لو جد كفى إستان نين لدري دم ما كان وقت يصير ما ذا نبض على شق يلا أنت نقول هلا بتبدأ ها أدي أبو ماتين هداو ديال كاسي وحو هاشدي واسو بنت بدن كفا لو دحال دي وقدم بيي دل كاسي كو بيي يقود هم با جيت كافلا برا مش كسي شرق راي صحيح بذن الله ولكتنا جودم وكل قدر ومتكم الله مدعوة سيئتك ناصر أيوه